رب کان علاوه ٻيو ڪنهن جو خوف نه ڪر. رب جو خوف ڪر. موت هڪ نه هڪ ڏينهن اچڻو آ. پوء ڇو نه تون غيرتي ٿي مرين. پر ڳالهه ٻڌ، بيغرت ٿي نه مرجانء. ها، سني کان پاڻ کي بچائجانء چاپلوسي، اها وڏي خراب هوندي اٿئي. اهي جيڪي سني چاپلوسي ڪندا آهن نه، اهي پنهنجي نياڻيون به اڳلن جي حوالي ڪندا آهن. ياد رکو اي انسانو! خدا جو قسم مان غلط ڳالهه ڪونه ٿو ڪيان، سچي ڳالهه ٿو ڪيان توهان سان. اهي چاپلوس انسان، سني خور انسان، اهي پنهنجي نياڻين کي ان سامهون وارن جي حوالي ڪندا آهن. ياد رکو اي انسانو! مڙس ٿيو، پنهنجا سر مٿي ڪيو، پاڻ کي بلند رکو. رب توهان سان گڏ آ. رب جي مدد هر وقت توهان سان گڏ آ. جيترو ٿي سگهئي پنهنجي اندر ۾ هڪڙو نعرو هڻي ڇڏ، اياڪ نعبد و اياڪ نستعين.